گوں اللہ پاک ءِ نام یات ءَ امید کناں ہر جاگہ ہست ئے مارا چہ میارجل ءَ گندگ ئے وش ءُ ڈڈ ءُ سلامت بات ئے، سکی ءُ سوری مگندات ئے۔ مرچی ما اتکیں شہرستان دشتیاری ءِ بخش باہوکلات ءَ، انچو ہم گندے کہ رودخانہ باہوکلات ءَ آپ گون ایں، گوں ما ہور ہمراہ بیت، ما مردماں جست پرس کناں کہ دوشی تا کہ مرچی ادا چطور ہور بیتہ، ادا وضعیت ءَ جست کناں۔ اے طوفان تا اے لحظہ خوشبختانہ اے منطقہ توکا آتکا، فعلاً خسارت نہ بیتا و حدوداً 17، 18 میلی متر ہور بیتا و باعث خوشحالی کشاورزان بیتا۔ کانوادیں وتی چکاں مئیلے، واگو ماگوانی واگو سک قبل کورا۔ دوشی چہ ہور شروع بیتا گوارگا، تا اے ٹیما اللہ ءِ شکر ایں، خدا ءِ شکر ایں کہ مارا چوشیں خسارت آنچنانی نہ دیتا۔ خدا را شکر ادا ہور بیتا، فعلاً تلفاتی نہ بیتا، ما باز خوشحال ایں۔ گوں گوات کشتہ، باز گوات بیتا، مرچی ہم گوات ہستیں، بلے شکر اللہ پاک ءِ لک لک احسان ایں، اللہ ءِ رحمت ببنت، مئے دعا ایں ہمشیں کہ اے طوفان چیزے عذاب مئے سرا مئیت۔